فاضل مين؟ فاضل فريدة. People need water to drink and help our crops grow. Our فاكرين help؟ قلنا نجيب بعدها مين؟ المفعول اللي هو our crops مثلا، واجيب مين؟ مصدر infinitive. We need a soil. دور مين؟ سقى. ها؟ قول يا عمر. اه. أحمد السقى. عمر الأسوالي. سوري. ها؟ مش أنت عمر الأسوالي؟ أيوه صح. إنما أحمد السقى. We need fertile soil. So the crops have lots of nutrients. Yes. People like a climate. Temperature climate. Temperate. هي المفروض زي ما قلت لكم المرة اللي فاتت يا جماعة. الكتاب التاني كاتبها غلط على فكرة. هي a temperate climate. هي مكتوبة في الكتاب التاني غلط. A temperate climate. في التاني مكتوبة temperature. دي صح على فكرة. أنا المرة اللي فاتت استغربت برضه زي هو كاتبها كده في الكتاب. دي الصح. اه اللي انت كتبتها اه بعد كده هتحفظها ان هي temperate ايه؟ لا طبعا. خلاص؟ a temperate ايه؟ climate. Somewhere that's not too hot and not too ايه؟ cold. بعد كده matching دور swallow. Inuit people live in the Arctic. Bedouin people live in the desert. Three, humans are good at adapting to live. يعني adapting تكيف. Thank you. الفيرب يا حبيبي يتكيف. Adapting التكيف. وليد. We need fertile soil. He likes the cold and hot weather. He adapts very easily. ما قلتش that is hot يا جماعة. ها؟ that is hot مش معانا في حاجة. بعد كده كمل يا وليد. ها؟ Bedouin. Bedouin people live in the desert. Two. يلا يا بركوت. There. Coffee. يلا يا بركوت. إيه؟ ايه؟ The coffee is too hot. انت قلتها؟ ما سمعتكش؟ مش متأكد ان انا سمعتها؟ تبقى تلعب لي في وداني بعد كده تشوفني سمعتها ولا لا. ماشي؟ قول يا حبيبي too لا خلاص بقى اللي بعدها بقى. Three too cold. يعني ايه؟ too cold ice cream. يعني الايس كريم الساقع جدا بيعمل ايه بقى؟ hurts my teeth. hurts my teeth. محمد انجي people like a climate. ها؟ temperate. Temperate climates. Two, places with water usually have fertile soil. Three, I can't drink that tea. It's too hot. Farmers sell their, thank you, use.
في يوسف تاني في معانا. Farmer sell there. Crops. ايوه crops. محاصيل. محاصيل اخو برسيل. When it's too hot, I drink. Cold, cold water. ماشي. هنا different environment. مش جايب لك صورة. هي الفكرة مش جايب لك صورة. بس جايب لك كلمات. هنا Arctic regions. يبقى نقوله كده. It is very cold in Arctic A. regions. خلاص. بعد كده مين اللي بيعيش هناك؟ Inuits صح؟ Inuit people live in polar climates. It is too hot in لا عادي مش عارف عادي كده in desert Bedouin people live there. Live there يعني يعيشوا هناك. خلاص. Human. Human يعني الإنسان. Adapt easily. Adapt easily يعني يتكيف بسهولة. الناس اللي معاش الكتاب تكتب برضو ده يا حبيبي. اكتبي يا ماما ده عشان لما تروحي هتلاقيه ان انت المفروض تكتبيه. ده بيج كام ده؟ 33. واكتب فوقيه كده ان ده في بيج 33. عشان تبقى عارف لما تروح. ولو مش لاقي الكتاب هكتب على الجروب رقم حد ممكن تتصل عليه يجيب لك الكتاب لغايه البيت. يلا خلاص يلا يا جماعة عشان ننجز. اللي بعدها بقى lesson 3. احنا قلنا بص ديت الكلمات اللي في lesson 3. مستر الكلمات دي سيف الموبايل. لا لسه نشتغل شويه. احنا قاعدين شويه. ايوه هنقول دلوقتي يا حبيبتي. ستوب. ايوه يا حبيبي ثانيه واحده بس هنبدا الكلمات. Repeat after me. Excited. Excited. White. White. Right. Right. Left. Left.
grass. Grass. Truck. Truck. Glossy of Memnon. Glossy of Memnon. Glossy of Memnon. Glossy of Memnon. Rude. Rude. Space. Space. Metal box. Metal box. Digging. Digging. Memory. Memory. الverbs معانا ها؟ الverbs معانا بس مش بننطقها. ننطقها مفيش مشكلة. Cross. Cross. Crossed. Cross. Wonder. Wonder. Wandered. Wandered. Pull. Pull. Pulled. Pull. Bury. Bury. Buried. Buried. Woke. Woke. Woked. Woke. Jump. Jump. Jumped. Jumped. Start. Start. Started. Started. دي كده irregular verbs يعني ايه منتظمة. Regular verbs. تعالى بقى irregular verbs. Is are. Was where. Was where. طبعا عندي am كمان. Am was برضو ها. Have has. Have had. Had. Sit. Sit. Sad. Sad. Feel. Feel. Felt. Felt. Find. Find. Found. Found. Know. Know. Knew. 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 Buy. Boat. Boat. Grow up. Grow up. Grow up. Grow up. Lots of visitors. Lots of visitors. From all around the world. From from all around the world. All around the world. Look at the ground. Look at the ground. Look at the ground. Look at the ground. Walk to. Walk to. Pull out. Pull out. Sit down. Sit down. Inside the box. Inside the box. Had a big smile. Had a big smile on his face. هنقول دلوقتي احنا ده لغايه دلوقتي دول اللي معانا لسه ممكن نقول حاجه كمان. ها طبعا ده ايه؟ ستريت روح. ستريت ها رود واسمع تسجيل الباقي الحصه. رود ها جراس معاه درس روح. تمام؟ What is this? Box. مين ما سمعش؟ ليه؟ خلص درسك وتجيلي. ها؟ Right وأنت كذلك. سمعت؟ طيب. Right. Visitors. ديت إيه؟ Visitors. أو photo. صورة. يعني يا ديت يا ديت. ده إيه؟ fat grandpa ممكن واحد يكتب لي fat ممكن واحد يكتب لي fat كرشه حلو اهو تمام قرينا احنا grandpa ده ماشي دي بيج كام عندك بقى دي بيج كام 39 نفتح بيج 39 Page 39. دور كان عند مين؟ عند الآل ويوسف. تمام؟ علي. They TV last night. أنا أعمل إيه طيب فيك يعني؟ يعني إيه الدرجة دي يا ابني؟ يعني إيه يا ابني الدرجة دي يا ابني؟ هي دي درجة في المنهج ده يا ابني؟ هي دي درجة معلش إيه يا ابني؟ إيه معلش دي؟ أنا عندي معلشات في الدرج منك يعني تكفيني للسنة الجاية. 100 معلش ولا 1000 معلش؟ أنا همشيك يا محمد. أنا لو ده ما جاليش مظبوط المرة الجاية أنا همشيك. اتفقنا؟ اتفضل زي علي اني واحد وانت مكسوف ليه يا ابني وانا جايب لك عروسه يا ابني لا وانا يا ابني جاي اخطبك اني واحده اني واحده الاخر واحده ازاي يا دهل مش دي لاست نايت
باست بنزود اي دي للفيرب واتش ات. سلمى اي انجلش ذيس مورنينج قول بس يا حبيبي بس يا بابا ها ستادد ستادد. احنا دلوقتي بعد الظهر ذيس مورنينج يعني كان الصبح اللي عدى يبقى ده باست. لا ما بتتحولش يا بابا لما بنزود اي ان جي ما بتتحولش. لما بنزود لها بقى اي دي او اس هي اللي بتتحول لاي ونزود اي اس. كويس ماشي 3 يلا يا مرنا. My mom ate some vegetables last night. Cooked. البنات بتفرحني يعني وبعض الاولاد انما الصبيان بري منكم. ما انا بقول بعض الصبيان. يلا يا مرنا. Yesterday I ate a really good weekend. Had. Thank you مرنا. يلا يا جانا. She ate school yesterday. Walked. مشوا. Now, grandpa, a very old. ليه؟ Where is that? انت لا قلتي is ولا قلتي was. يعني now ده دلوقتي يبقى is. Where دي مع الجمع في الماضي. How did he? جانا مش ده ديت؟ لما تلاقي دو وداز حط الفودد حط الفعل في المصدر. دو وداز وديد حط الفعل في المصدر. دو وداز وديد حط الفعل في المصدر. ألشم أيه فريدة شاطرة فريدة هنا عاوز الباست من باريت أهو تمام. had grew traveled looked where pulled is was talked التانية take يأخذ الباست منها هو اللي توك كده ماشي. انما دي توك يتحدث الباست منها توكت. خلاص خلاويس تيرا اني واتي بتاعت الحبار دي اسمها ايه؟ خلاص انتوا حافظينها ماشي. لان عيالي عارفيني بيها طول ما هاو ديد هي فيل. يلا يا تسنيم. ها رماس. وايه رماس وايه تسنيم يعني؟ قولي يا رماسنيم. ها هاو ديد هي فيل. ابقي اقعدي قدام بعد كده طالما مش بتشوفي او بتلبسي نظاره. طب مش واضحه قوي يعني. يلا ها هاو ديد هي فيل. Hey, how did he feel? طب بلاش دي ناخد التانية. The road had lots of lots of trucks and cars. 3 قولي برضو. We played football on the street. تمام. It was very quiet. Judy. It was very quiet. See, when grandpa lived in the village. Mesh. 5 When did you get up today?
I got up اهي يبقى دي كام؟ 5 صح؟ فين 1 بقى؟ How did he feel when he saw his old street؟ دي 1. ما انا مش لازم عند 1 بقى لقيتني مش عارفها افضل واقعد واضيع وقت. لا احل 2 احل 3 في الاخر هيتبقى لي ايه؟ اختيار او اختيارين يبقى انا كده ايه؟ الدنيا سهله عندي. بعد كده يلا يا سجن. He had a big smile. ماشي. There ain't no cars in the bus. حاضر يا فريد. There were no cars. There were no cars. He ate a metal box under the ground. Buried. Buried. Buried دفن. بعد كده يلا يا كارما. دفن. في حاجة اسمها هو دفع صندوق. يلا يا كارما هتشلوني اقسم بالله. وي انتوا طروق ها. وي ايت ذا روت توجذر. ايوه كراست. كراست ريبيت افتر مي. كراست. كراست. كراست يعني عبر. 5 جرانباز فيليج. ها لا ايه ليه ازاي in the past was in the past يبقى was item what لا what games الاول what games أداة استفهام فعل مساعد هي did فاعل You ها فعل play today ماشي thank you يلا يا فريدة فريدة that's me دي مي دي مي قصدي ايه قلت لك مخك ذاتس وير ذاتس ايه وير هنا حيث ها وير ايه ذاتس وير ماي فريند ليفد ماي فريند ليفد ذاتس وير ماي فريند ليفد ذاتس وير ماي فريند ليفد القطعه دي امر كملي يا بقى معرفش هنكتب على الجروب لسه I was very excited yesterday we visited my parents يلا يا فريدة we visited my parents القطعة اللي فوق اللي قبلها هي اللي واجه يلا يا فريدة مش عارفها طب يلا يا لما لا مش عارفة احنا الصبح ما هي يس مستر معاك اهي ها يا دي مين يلا يا بت Yes, master. يلا يا لما. ها. I was very excited yesterday. We visit my parents' village. Village. There were lots of trees and flowers. The streets were. Quite. White. Thank you. Thank you. Farah. There weren't lots of cars and tractors.
trucks. ماشي. هنا بيكتب عن your day. Your a day. بص بقى نكتب نقوله ايه. I. دي بيج كام عندك؟ 42. اكتب يا حبيبي في اي مكان فاضي. 42. دي بيج 42 يا جماعة. اللي مش معاه الكتاب يبقى عارف ان دي في بيج 42. I get up every day. Sorry, at 7 every day. I go to school at 8 a.m. صباحا. خلاص. I finish school at 2 p.m. I do my homework in the evening. In the evening. مش ممكن بس انا حشانه. اطلع ايه يا جماعه؟ انا لسه ما فيهاش غير الا اي جيت اب يا جماعه. اي بعد الايه؟ بعد هوم homework in the evening. I play PM. I play games with my with my brother. بس كده. Punctuation طبعا W question mark. حاضر حاضر. Grandpa full stop. لسه حبيبتش لسه حبيبتش فهد بقول له ما قالش. فهد بقول له ما قالش. ارفع ايدك اضرب في المليان. بس لا قالش يلا ما تروح. ايه وراك تطبخ؟ عايز تطبخ؟ ست البيت انت هناك؟ امال دي ايه؟ حنه شيماء ده اللي احنا قاعدين فيها دي ولا ايه؟ ما هو درس برضه. اخلصوا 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 عشان ننجز. انقل من صاحبك انقل من صاحبك. مدينة الفئران. هناخد بقى مدينة الايه؟ مدينة الفئران. ايوه تحفظ كل ده. The city mouse. يعني ايه city mouse؟ فأر المدينة. يفصل. The city mouse اللي هو فأر المدينة، فأر عايش في المدينة. خلاص؟ وفي فأر فلاحة. ماشي؟ The city mouse visited the country. يعني إيه the country؟ الريف. هنا بمعنى الريف. Repeat after me. The country. The country. The country. هنا يبقى هو زار فأر الإيه؟ الريف. أي لسه هو. In his hole. In his hole. Hole يعني إيه؟ حفرة. يبقى في حفرة. In the ground. In the ground يعني في الأرض. راح له السلام عليكم. قبض. ازيك يا فأر فلاح أنت؟ راح جاي داخله. The country mouse was pleased. يعني إيه pleased؟ مسرور. فرحان. مبسوط. Repeat after me. Pleased. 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 He gave his friend grass and seeds. وراح جاي اعطي له ايه؟ عشب وبذور. The city mouse said thank you. قال له ايه؟ شكرا شكرا ايها الفار.
He gave his friend grass and seeds. The city mouse said, thank you. You know, عارف. The city is pretty and full of bright lights. The city is pretty. Pretty دي جميل. جميل. Pretty يعني ايه؟ جميل. Repeat after me. Pretty. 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 And? لا خلاص بقى. And full of. Repeat after me. Full of. Full of. Full of bright lights. Bright lights. Please لوحدها من فضلك. Pleased بقت مبسوط. Bright lights يعني أنوار. يا سلام. ما الأنوار مطفية يعني؟ براقة. أنوار إيه؟ براقة. ملعلعة كده يعني ملعلعة. Why don't you come and see? ليه ما تجيش وتشوف؟ يعني تيجي المدينة عندي. Why don't you come and see? هنكملها المرة الجاية. إيه أقعد مكانك؟ أقعد مكانك. عشان نحفظ ناخد الكلمات ولا بس repeat after me طب ممكن نقعد ساكتين repeat after me please delighted Delighted. Hole. Corner. Mice. Setty mouse. Setty mouse. Country. Country mouse. Country mouse. Seeds. Noise. Bratty. Scared. Ground. Ground. Life. Voice. Smoke. Smoke. Excited. Excited. Smells. Smell. Reason. Reason. Grass. Grass. Stars. Stars. Moral. Moral. دول مش حفظ. ماشي. ايه رايك بقى اشتغلتك اهو. هتحل بس دي بيج كام عندك. ده بس قرينا الكلمات عشان وانت بتحل تبقى عارف ايه تنطقها. 47. يبقى 47 و 48 يبقى الهوم وورك بيج في الكتاب كتاب المعاصر 47 48 وفي قطعه دي بيج كام خدي خدي من الاطفال اللي تسمع بالظبط حاجات مين كارما 41 الكتب يوسف ماشي و 45 كمان ماشي 47 و 48 ماشي اتفضلوا يا شباب